بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، اج ایک دفعہ پھر موجود ہاں تساں نے سامنے ایک نئی ویڈیو کنی۔ اج موجود ہاں اساں ڈڈیال شہر نے اندر، اور اج تساں کی رات نا ویو دساں، کیونکہ دن وچ اکثر اچھنے رہنے آں، لیکن رات وچ فرسٹ ٹائم ہی موقع ملے ہے۔ ساڑے نال موجود ہے محترم جناب استاد محترم سجاد صاحب۔ السلام علیکم سجاد صاحب۔ وعلیکم السلام جناب، ٹھیک ہو؟ جناب نا مزاج کیسے؟ الحمدللہ۔ سجاد صاحب ہوراں نے سب پچھاننے ہوسو کیونکہ اساں کوٹلی بھی رہے ہاں اور اتھے ولاگ ویغیرہ نال بھی ساڑے مطلب کہ اتھے رہے۔ باقی ولاگ وچ بھی شامل سن۔ راشد صاحب، فی الحال موجود ہاں اساں چوک اس کی ون وے۔ ون وے، یک طرفہ ٹریفک جیڑا ہے اتھوں موجود ہاں اور پورا نیچے چوک تک جاساں۔ سب تو پہلے جناب تساں اپنے ساڑے استاد محترم جناب سجاد، شہزاد۔ شہزاد صاحب ہوراں نی دکان دسو۔ اور فی الحال او دکان نے اندر موجود تے نہیں ہے، شانی صاحب موجود ہے، اے بھی جناب دکان انہاں نی کیا سمجھو۔ السلام علیکم۔ اور حضرت کیسے ہو؟ مزاج صاحب کیسے؟ اور کم کیسا جائی رہیا؟ کم اللہ نا شکر ہے۔ استاد محترم ساڑے شہزاد صاحب کتھے؟ چلو جی، جدوں آئے تے سلام دئی چھوڑے۔ فی الحال اتھوں سٹارٹنگ اساں کنے آں، پہلی یہ جیڑی یک طرفہ ٹریفک ہے اتھے، نال یہ دکان ہے، عینک وغیرہ اگر تساں چاہینی ہے، سارا سسٹم انہاں کول موجود ہے۔ کس قسم نیاں، مطلب کہ نظری لیاں بھی موجود ہیں؟ جی، نظری لیاں موجود ہیں، فریم بھی موجود ہیں، سن گلاسز۔ ٹھیک۔ سجاد صاحب نال تساں اساں کی دسنے رہسو جتھے ساڑی مسٹیک ہوئی گئی۔ باقی یہ جیڑا سامنے پلازہ آ، شہزاد صاحب ہوراں نی دکاناں نے، کیڑا پلازہ؟ آزاد شاپنگ سینٹر ہے جی۔ آزاد شاپنگ سینٹر ہے، اور نال ہی سائیڈ مارسو راشد صاحب۔ فیشن سٹی ہے۔ المشہور فیشن سٹی۔ اور اتھے جناب تساں کی ہر قسم نے نئے ملبوسات ملی جاسن، کیونکہ اکثر جیڑا بازار ہے نا، فی الحال اس ٹائم کلوزنگ ہوئی چکی ہے، رات کافی زیادہ ہوئی چکی ہے، اور ظاہر ہے ہر کسے کی اپنے اپنے گھر جانا ہونا۔ باقی سجاد صاحب، یہ کتنے ایک بجے جی بازار بند ہوئی جانا ہے؟ تقریباً میکسیمم جیڑا بازار ہے، وہ مغرب سے بعد سلو سلو بند ہونا شروع ہوئی جانا، تے عشاء تک زیادہ تر دکاناں بند ہوئی جانیاں۔ تے ہن تھوڑا جہا کیونکہ باہر شہراں نی نسبت ہن ڈڈیال وچ وی تبدیلی آئی ہے، تے اتھا وی رواج ہے کہ لیٹ نائٹ دکاناں کھلیاں رہنیاں۔ صحیح ہے۔ عشاء تک میکسیمم، عشاء نی اذان تک ہن کھلیاں رہنیاں۔ ٹھیک ہے، راشد، کیا آخنے نے سجاد صاحب، تھوڑا ہم بھی تے بولسو، ہم بھی تے سمجھنے ہو نا، ذرا اچا ہوئی تے بولسو تاکہ مائک ماڑے کول ہے، تساں نی بھی آواز تاکہ پہنچی جائے۔ سلام بوتیک۔ نو کوشش کرساں کہ اگر کسے دکاناں نے اندر اساں کوئی ایک دو ملی گئے تو انہاں نال بھی تساں کی ملاقات کراساں، لیکن فی الحال جیڑا ہے نا باہروں سارا منظر، ہر قسم نی ورائٹی ڈڈیال نے اندر ملی جانی۔ جی ہاں، باہر سامنے ساڑے سائیڈ، ساڑے سدھے ہتھ نی سائیڈ ہے یا کاظمی سینٹر یا شاہ صاحب نا پلازہ۔ ٹھیک ہے۔ اس سائیڈ ہے ابرار شاپنگ سینٹر۔ بالکل۔ لیفٹ ہینڈ سائیڈ۔ صحیح ہے، نال نال اساں دسنے رہے اگر کوئی چیز اساں چھوڑی جاؤ۔ تے جیڑی مشہور چیزاں ہیں نا، وہ لازمی اساں ذکر کرنا ہے۔ سجاد صاحب، یہ جیڑی گلی ہے، ایک انارکلی گلی ہے؟ نہ، نہ، یہ مسجد نی بیک سائیڈ ہے۔ ٹھیک ہے۔ مسجد والی گلی بھی اسی آنے، مسجد نی پچھلی گلی۔ ٹھیک۔ بیک سائیڈ، اس سائیڈ بھی ہیں دکاناں۔ تے چوہدری عابد صاحب نی دکان بھی اس سائیڈ ہے۔ بالکل، ساڑے دوست جناب عابد صاحب، انہاں نے عابد نواز صاحب نی دکان ہے، پر وہ بدقسمتی نال اس لے بند ہے۔ ٹھیک ہوئی گیا۔ ساڑے لیفٹ ہینڈ سائیڈ راج صاحب، اپر مارسو جناب، کاری جی فالودہ اینڈ سموسہ چاٹ، انہاں نال جلنے آں، تکنے آں اگر ایزی ہے تے۔ السلام علیکم سر، جناب ہوراں نا ناں کیا ہے؟ حبیب اللہ۔ حبیب اللہ، کتنی دیر تک یہ شاپ تساں نی اوپن رہنی ہے؟ عشاء تک۔ کیا کوئی اتھے ملنا ہے تقریباً؟ فالودہ۔ فالودہ ہوئی گیا، سموسہ چاٹ ہوئی گیا۔ چاٹ، فروٹ سیلڈ۔ ٹھیک۔ سب کچھ ملنا ہے، آئس کریم وغیرہ بھی، کلفیاں وغیرہ۔ بڑی مہربانی جناب، شکریہ سن۔ انشاءاللہ کدے پراپر آئے نا تو ویڈیو بناساں۔ اچھا، تخ ملنگا بھی ملنا ہے؟ نہ، نہ، یہ آئس کریم پر ہے۔ اچھا، تخ، یہ آئس کریم پر نہیں، دوئے پر، فالودے پر۔ سوری۔ بالکل جی۔ آئس کریم پر بائک نا پھر مسئلہ نہیں ہونا ہے اتنا۔ چلو۔ سجاد صاحب، یہ جیڑا مسجد نے بیک اپر دکاناں، یہ ساریاں مسجد نے انڈر اچھنیاں؟ جی ہاں، یہ جیڑیاں دکاناں ہیں، ساریاں مسجد نے انڈر ہیں۔ ٹھیک ہے۔ مطلب مسجد نہیں ہے۔ اس نا جیڑا سارا چندہ، مطلب جیڑا سسٹم ہے مسجد کے۔ جی۔ یہ کوئی مارکیٹ نا باقاعدہ ناں ہے یا کہ مین سٹریٹ پر جیڑی چیز ہے؟ باقی یہ پلازہ جیڑا ہے، یہ کیڑا پلازہ ہے؟ مسجد نے بالکل سامنے۔ مسجد کشمیر پلازہ۔ کشمیر پلازہ، اتھے تساں کی ہر طرف پلازے ہی پلازے ملسن ہے۔ سب جناب گل کلاتھ والے ساڑے کچھ دوست ہے، انہاں نی دکان اس ٹائم اوپن ہے، انہاں کول بھی جلنے ہیں۔ راستہ تکی تے جاسو کیونکہ تساں نی اساں کی ضرورت ہے۔ انہاں نے جناب نیچے آئے ہوئے موٹر سائیکل نال۔ یہ سارے دوست ہیں۔ السلام علیکم جناب۔ کیا حال ہے جی؟ ماڑا بھرا ٹھیک ہو؟ خیریت ہے؟ ٹھیک ہے۔ السلام علیکم۔ یہ ساڑے گل بھائی ہوراں نی دکان ہے۔ اتھا ہر قسم نی ورائٹی جناب تساں کی ملی جانی ہے۔ تے کسے بھائی کی کوئی چیز چاہیے نی ہوئے تے رابطہ کری کنے۔ نیکسٹ اگے جلنے آں سجاد صاحب ہوراں نال۔ جی جناب سجاد صاحب، اے جیڑا پلازہ ہے، اے کیڑا پلازہ ہے؟ اے جناب روز پلازہ ہے، اس نے اساں ٹی سی ایس نی سہولت موجود ہے۔ ماشاءاللہ، کچھ دکاناں اتھے اوپن ہیاں۔ راجدھانی فیشن سٹی المشہور۔ راجدھانی فیشن سٹی ہے، سپورٹس نی شاپ ہے اتھے۔ ٹھیک ہے۔ شوز وغیرہ نی شاپ اک نیچے اوپن نظر اچھنی پئی۔ تے اتھے اک گارمنٹس نی شاپ ہے، ٹھیک ہے۔ کپڑے نی، یونیفارم نی، بھائی شراز ہوراں نی۔ ٹھیک ہے۔ تے اتھوں تساں اچھو تے مناسب ریٹ پر تساں یونیفارم لبھی جاسن۔ بالکل جی، روز پلازہ یاد نہیں رکھنا۔ اگر یاد نہ رہیا تے اردو وچ جناب پھل والا پلازہ پچھی کنے کسے کولوں، تساں پتہ لگی جاسی۔ تے جناب سجاد صاحب، اس ٹائم موجود ہاں اساں انصاری شاپنگ سینٹر۔ انہاں نی دکان اس ٹائم اوپن سی۔ اس کی کیڑی شاپ آخیا جانا حضرات؟ انصاری شاپنگ سینٹر۔ نہیں، عام اگر آخاں تے منیاری نی۔ منیاری نی جیڑی دکان ہونی ہے، او اس ٹائم ہے۔ اور السلام علیکم جناب۔ حضرت، نام کیا ہے تساں نا؟ حذیفہ۔ حذیفہ۔ حذیفہ جناب انہاں نا نام ہے۔ اور جناب، دکان تساں نی چیک کری سکنے آں اساں؟ بالکل جی، راشد صاحب۔ سٹارٹنگ اتھوں کنو۔ واہ جی واہ، راشد صاحب، اے جیڑا سامان ہے نا، اے شادیاں وغیرہ نا سامان ہے، اور ماشاءاللہ اے تے ساڑا پسندیدہ سامان ہے، کیونکہ ساڑے سجاد صاحب ہوراں نی اگے نیکسٹ جلدی جناب اے دلہا بنی رہے، تے اس دکان نی اساں کی لوڑ پیسی۔ سجاد صاحب، ویسے دکان چنگی مولی، اے جیڑا سجاد صاحب، اس نا کیا کم ہونا ہے؟ اے جناب گلاس ہے، دودھ پلائی واسطے استعمال ہونا، مطلب مراج جدوں اچھنا۔ یہ گل ہے، اگر پیسے کڈھانے ہوئے نا کسے مراجا کولوں، تے اے چیز جیڑی ہے نا بڑی کم دینی ہے۔ تے باقی آئی جو ٹیکس لگیا ہے۔ ماشاءاللہ جی، یہ مہندی نا سامان ہے۔ مہندی واسطے۔ بالکل جی۔ اپر شوٹ پہلے۔ اے جناب ہے اگے ہار پھلاں نے، جیڑا کہ مراجاں کی جناب بائے جانے تے۔ حضرت، تساں مارو کیڑا جیڑا سجاد صاحب ہار سلیکٹ کیتا جائے؟ چلو بائی چھوڑو پہلے ہی۔ وقتی تساں ایس کی رکھی کنو دے نہیں۔ یہ 10 والا نہیں نا۔ اچھا، اس نے 10 والا بھی نوٹ ہے، 20 والا بھی ہار موجود ہے، 50 والا بھی موجود ہے۔ سب سے بڑا جیڑا ہے نا، 100 والا موجود ہے اتھے یار۔ تے تساں مطلب کوئی باہر کوئی ہونا، کوئی انگلینڈ دوا تریا، تو تساں کی آرڈر پر بھی تیار کری دینے، پاؤنڈ شاؤنڈ لائی تے۔ اچھا جی، اے سہولت موجود ہے اتھے۔ صاحب، اے کلیاں در مارسو۔ ماشاءاللہ۔ کلے، کڑولی۔ مطلب کہ ہر جیڑا شادی نا سامان ہے، سسٹم موجود ہے۔ باقی ہار بھی دسی چھوڑو، شاید کوئی ساڑی کسے بھینے بھرا کی پسند آئی جان، تے کوئی چاہیے گی انہاں نوں کسے مارے۔ یہ جناب ہوراں نی دکان ہے، بھائی حذیفہ صاحب ہوراں نی، تے تساں لازمی اچھنا انصاری شاپنگ سینٹر۔ تے ہن جلنے آں نیکسٹ، اور کوئی چیک کرنے آں۔ جی جناب راشد صاحب، تے اس ٹائم موجود ہاں اساں علی پلازے نے بالکل سامنے، اور جیڑا سفر اساں شروع کیتا سا ون وے کولوں، تے اس ٹائم تقریباً علی پلازے دیاں پہنچ گئے۔ حضرت، علی پلازے وچ کیا کوئی چیزاں ملیاں؟ نال علی پلازے نال ہی بالکل سامنے المشہور پلازہ، مقبول پلازہ، جیڑا کہ تے اتھا ہی نال شجاع ہوٹل بھی ہے۔ حضرت، مقبول پلازہ آئی تھنک سب سے پرانا پلازہ ہے ڈڈیال وچ۔ یہ گل ہے؟ سٹارٹنگ۔ پہلا پلازہ جیڑا سا مقبول سا۔ پہلا تاں نہ آخی سکنے، مطلب پرانیاں چوں، زیادہ تر پرانیاں چوں اے وی ہے۔ کیونکہ اساں نا جیڑا بچپن ذہن وچ ہے نا مقبول پلازہ ہے، اور اس نے علاوہ باقی نئے سنے۔ فی الحال علی پلازے جلنے کیونکہ مقبول پلازہ بند ہی ہے اس ٹائم۔ علی پلازے ڈفرنٹ دکاناں لبھی جانیاں، موبائل نی۔ ٹھیک ہے۔ باقی دکاناں منیاری ہوئی گیا، جتیاں نیاں۔ اس لے بند ہے۔ ویسے اس لے ہن اساں کپڑے نی دکاناں جلساں۔ ادھر اتھا ہے راستہ ہے۔ کرنسی ایکسچینج یو کے۔ اتھا جناب کسے پونڈ شونڈ بنانے ہوئے تے آئی جایا کرو، کیونکہ اتھا تساں پتہ ہے منی لندن اس کی اسے وجہ سوں آخیا جانا، پونڈاں نی وجہ سوں۔ اچھا، منی لندن نی ہسٹری کلیئر کرنی ہے راج صاحب، اجے اس کی کلیئر کرنا ہے۔ سرپرائزنگ ہے۔ ہاں، وہ ذرا اساں کی جھٹکا لگا، اب بڑا تھا وہ ذرا ایکسپلین نال کرساں منی لندن کی۔ موجود ہاں اساں علی پلازے نے اندر اور المشہور خان صاحب ہوراں نی دکان، جیڑا کہ موبائل آلے، یعنی کافی بندیاں کی ذہن وچ ہوسی وائس لنک کمیونیکیشن۔ انہاں نے جلنے آں۔ خان صاحب ہوراں نال اک واری آخیا وی سا، معاہدہ وی ہویا سا کہ انہاں نال اچھنا ہے، لیکن ٹائم نہیں ملی سکیا۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جناب ہوراں نا کیا ناں ہے؟ سنی صاحب۔ اور جناب اس ٹائم ساڑے نال موجود ہے، اس دکان وچ ملے۔ تے حضرات، اتھے موبائل نی تقریباً تمام ورائٹیاں ملی جانیاں۔ جی سر، تمام ورائٹیاں موجود ہیں اتھے اس دکان وچ۔ ٹھیک ہے۔ جو چاہیے نا سی اتھے لبسی۔ جو چاہیے نا سی ملسی۔ تے یوٹیوبر وی نال ہی ہے۔ راج صاحب، اینا بھائی ہوراں مارسا۔ حضرت، تساں نا کیا ناں ہے؟ حمزہ۔ حمزہ ماڑا پرانا ناں ہے، ماشاءاللہ اس لے لگے ہوئے اپنے کاروبار وچ اس ٹائم وی۔ تے اس نے سو علاوہ جناب راج صاحب اس پوری دکاناں نا ایک بار ویو دسی اوڑسو۔ پھر جلنے آں نیکسٹ۔ موبائل نے کسے قسم نے سمپل ڈیزائننگ۔ ساڑے خان صاحب ہوراں مارسو، سپیشلی اساں انہاں کی خادم آباد سوں بھیجیا ہے اتھے ڈڈیال وچ۔ خادم آباد وچ انہاں بڑیاں خدمات سر انجام دتیاں تے ہن اتھے اچھنے پے۔ ڈڈیال وچ۔ السلام علیکم۔ اور کیسے ہو جناب؟ جناب جاری رہو ساں کم۔ تے اج راج صاحب نیکسٹ اگے چلنے ایک اور دکان ہے، شاپ دسو تساں نے دوست تے۔ اونچی آواز نال بولو ذرا امی تے۔ اے راشد صاحب نی دکان ہے، دکان نا ناں ہے ستارہ کلاتھ ہاؤس اینڈ بوتیک سینٹر، صحیح۔ علی پلازہ۔ اندر جائی سکنے ہیں؟ آؤ۔ آئی جاؤ راج صاحب۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ ثاقب، راج صاحب پورا ذرا کلیئر کرسو، حضرات جڑے بیٹھے ہوئے۔ السلام علیکم سر۔ یہ ساڑے راشد بھائی، ٹھیک ہو گیا۔ دکان ہے۔ یہ دکان دے مالک ہیں۔ صحیح ہو گیا۔ راج صاحب چیک کراسو، ماشاءاللہ انہاں کول ہر قسم ساڑے راشد صاحب نے سرنامی ہیں۔ واہ جی۔ یہ بھی راشد صاحب ہے، کیمرہ مین بھی ساڑے راشد صاحب ہیں۔ پھر تے راشد صاحب ذرا صحیح کلیئر کرسن نا۔ اگر تساں کی دسیا سسٹم، او کڑولیاں وغیرہ، او سارا، جیڑی دکان چ کیڑی سی جی؟ منیاری نی۔ منیاری نی۔ تے باقی ہن اس لے اساں کی شیروانی تے لہنگے والی سائیڈ آندی۔ لہنگا شہنگا کسے گھننا ہویا تے اتھا آئی جائے جناب، ساڑے بھائی راشد صاحب ہوراں کول۔ ہوٹل نے بالکل تھوڑا جہا اگے ملک محمد پلازہ، اے ساڑے دوست جناب اس ٹائم یو کے چ ہونے، لیکن پہلے کافی اکثر ساڑی ویڈیو وچ شامل ہوئے۔ ملک عثمان صاحب جناب، انہاں نا پلازہ ہے، ماشاءاللہ بہت اچھے پرسن ہے۔ تے اے جناب ساریاں فی الحال اوپن ہی دکاناں، کلوتھ نیاں، کپڑے نیاں وغیرہ نیاں، لیکن سب سے مشہور جناب جڑی دکان ہے، او کس نی ہے جناب؟ زلفی خان صاحب نی۔ زلفی خان صاحب، ماشاءاللہ، زلفی خان صاحب ایک برانڈ بنی گیا اس ٹائم۔ یو کے وچ جناب زلفی صاحب ہوراں کی بہت یاد کیتا جانا۔ جی ہاں۔ تے اج پچھنا انہاں کول کیاں یاد کیتا جانا، انہاں نے اندر ہی جلنے آں۔ ذرا صاحب آ جاؤ، اندر آ جاؤ تاکہ زلفی صاحب ہور اگر ہوئے تو ملاقات کراساں۔ کدے زندگی زلفی صاحب اب تک نہیں ہے۔ تے چلو۔ جی راج صاحب آ جاسو ماشاءاللہ۔ السلام علیکم۔ حضرات، ٹھیک ہو، کیسے ہو؟ کیڑے بھائی دسن؟ راشد صاحب، نیکسٹ پورا اگے کلیئر کرسو۔ یہ جناب زلفی خان صاحب ہوراں نی دکان ہے، پچھے اساں کی دسی چکے ہیں۔ حضرات، اچھا، حضرت کیا نام ہے تساں نا؟ فاروق۔ فاروق صاحب جناب۔ اور باقی زلفی صاحب اس ٹائم کیڑی جگہ سے؟ جی، اور ماشاءاللہ، حاجی خان صاحب۔ سارے بڑے ہیں نا، حاجی سید جان صاحب ہیں، وہ ہونے۔ ٹھیک ہے۔ یہ ماڑے خیال ہے حاجی سید جان صاحب کا بیٹا ہے۔ ٹھیک ہے۔ یہ ادھر یاسین بھائی ہیں۔ اس سائیڈ یاسین بھائی جی۔ اصل اسے کافی زیادہ فرمائش آئی سی کہ جناب زلفی خان صاحب ہوراں نی شاپ جیڑی ہے وہ بھی اساں کی دسو۔ اس ٹائم اساں نائٹ ویو جاری سا تے نظر آئی شاپ سانی اوپن سی تے اساں نے چلو دسی، کیونکہ یو کے وچ جناب سانی شاپ بہت زیادہ یاد کیتی جانی۔ جناب کیا نام ہے تساں نا؟ طالب قریشی۔ طالب قریشی صاحب، کیڑی جگہ سے جناب اتھے؟ اتھے ڈڈیال۔ مقامی ڈڈیال نے، سٹی شہر؟ آڑا۔ اور سیکٹر 3۔ ٹھیک۔ اچھا۔ زبردست۔ چلو جی، باقی کیا اس شاپ نے بارے بانے؟ باقی بڑا یاد کیتا جانا انگلینڈ وچ تساں تے۔ 1971 وچ بنی ہے شاپ۔ ٹھیک ہے۔ ماشاءاللہ، یہ پورے یورپ اور پورے علاقہ اندرال وچ مشہور ہے۔ اس وجہ سے اساں آئے ہیں، انہاں لوکاں یاد کیتا ہے تے اساں دسی چھوڑے۔ بڑی کامیابی ہے انہاں نی، بڑی محنت کیتی نے۔ ٹھیک۔ یہ چھوٹے چھوٹے بھائی آئے سن اتھے، محنت کری کے اج اللہ الحمدللہ۔ بالکل، ہن کل تساں نال انشاءاللہ پراپر ملاقات ہوسی۔ فی الحال اساں ویڈیو پورے ویو دسی رہے ہیں ڈڈیال نا۔ ڈڈیال نا ضرور بناؤ۔ تے تساں ہمارے ایک سپیشل ویڈیو ہوسی انشاءاللہ۔ اوکے، اللہ حافظ۔ اوکے۔ راشد صاحب اس سے موجود ہاں اساں ارمان شاپنگ سینٹر نے سامنے۔ بالکل، اور اتھے پلازے، رہائشی مکان وغیرہ بھی ہیں؟ نہ۔ گیسٹ؟ فلیٹ ٹائپس ہیں، فلیٹس۔ اچھا۔ رحمان گیسٹ ہاؤس اینڈ شاپنگ سینٹر، ٹھیک ہے، اس نے بالکل سامنے ہے اس لے اساں کشمیر شو سینٹر۔ بالکل، کشمیر شو سینٹر، ماشاءاللہ، انہاں بڑے اچھے، ماشاءاللہ، شوز، ماشاءاللہ۔ سردیاں نے آئی گیاں اور ماشاءاللہ شوز وغیرہ بھی انہاں ہر قسم نے رکھے ہوئے۔ انہاں کول جلنے، انہاں کول ملاقات کرانے ہیں۔ راشد صاحب آئی جاسو۔ آرام سو تاکہ پھر انہاں نے۔ السلام علیکم۔ السلام علیکم۔ جی جناب حضرت، کیا نام ہے تساں نا؟ ممتاز خان صاحب ہوراں نی یہ شاپ ہے، اور شاپ نا نام کیا تھا اپنا؟ کشمیر شوز۔ کشمیر شوز، ماشاءاللہ، کشمیر نا نام انہاں جناب پروموٹ کیتا ہے۔ تے باقی انہاں نے دکان وچ بھی ہر قسم نے ورائٹی۔ حضرات، تساں آئی سکنے ہو اتھے، اساں کی ایکسپلین کری سکنے ہو؟ چپل۔ خان صاحب۔ اچھا، ماشاءاللہ، کیڑی کیڑی ورائٹی تساں کول موجود ہے اتھے؟ سپیشل تساں نی دکاناں نے کیا؟ ہر قسم نا، مطلب کہ بڑیاں کول کنی نکیاں تک جیڑے انہاں نی پسندیدہ چیز ہونی، وہ ساری موجود ہے۔ باقی یہ جیڑی کھیڑی، یہ کیڑی جگہ سے سپیشل بنانے ہو آپ نے یا؟ نہیں، یہ چارسدے تو آننا ہے۔ چارسدے۔ سپیشل تیار ہوئی تے آننی۔ کھیڑی ہے، وہ سو آئی سکنے کہ اتھوں لبھی سکنی نارمل اس میں۔ جی، جی، ہر قسم۔ زبردست جی، مطلب کہ ہر کسے نی پسند انہاں مد نظر رکھی ہے۔ السلام علیکم جی، ماڑا بھرا۔ حضرت، کیا نام ہے تساں نا؟ جی، میرا نام شاہد ہے۔ شاہد، کیڑی جگہ ہے؟ ایک منٹ ویٹ کرے۔ جی، ضلع کوٹلی، تحصیل سرسا۔ ماشاءاللہ، کوٹلی سو اتھے آئے اور اتھے انہاں کاروبار شروع کیتا ہے۔ کس ٹائم شروع کرنے ہو، کلوزنگ کس ٹائم کرنے ہو؟ صبح شروع کرنے ہیں تے راتی کلوزنگ کرنے ہیں، اور کس ٹائم کلوزنگ کرنے ہیں، اور کیا کرنے ہیں؟ مطلب کہ رات کس ٹائم تک، کیونکہ بند ہو جانا نا۔ 8 بجے۔ تے باقی ہے کہ سسٹم ٹھیک چلی رہیا؟ ٹھیک ہے، شکر ہے مالک نا۔ کوئی مسئلہ پریشانی تے نہیں، ڈڈیال والے تعاون کرنے نا؟ ہاں، انشاءاللہ۔ بہت مہربانی جناب، بہت شکریہ تساں نا۔ چلو جی۔ ہاں جی جناب، نیکسٹ اگے جیسے جیسے اساں جائی رہے ہیں، اور کچھ دکاناں کلوز ہوئی چکی ہیں، کچھ جیہڑے ہیں فی الحال اوپن ہی ہیں۔ کاری جی جوس، ڈرائی فروٹ، ڈرائی فروٹ نی دکان ہے، کیونکہ سردیاں نا سیزن ہے۔ اور ماشاءاللہ حضرت اندر اچھو راشد صاحب اور ملاقات کرانے ہیں بھائی کاری صاحب ہوراں نال۔ السلام علیکم۔ السلام علیکم خان صاحب۔ قاری صاحب، ماشاءاللہ۔ یہ ساڑے قاری صاحب وہ ہیں، قاری ولی صاحب نے، جیہڑی اگے اساں قاری جوس سینٹر پر گئے ساں۔ ٹھیک ہے۔ پر یہ انہاں نی دوئی دکان ہے۔ ماشاءاللہ۔ گرمیاں چ اتھے جوس، فلودہ۔ فلودہ تساں کی لبھنا۔ آئس کریم، ٹھنڈا دودھ۔ ٹھیک ہے۔ لسی۔ لسی۔ اسپیشل اتھے نی لسی بڑی اچھی ہے۔ اور باقی سردیاں تے آئی ہیں، تو تکی کنو باقی ڈرائی فروٹ وغیرہ انہاں سارا رکھیا ہے۔ حضرات، کیڑی جگہ سو تساں نا تعلق ہے؟ سرگودھا۔ سرگودھا سو جناب، اے ساڑے اتھے ڈڈیال وچ انہاں کاروبار شروع کیتا ہے۔ تے باقی کیسا سسٹم جائی رہیا کاروبار نا؟ شکر الحمدللہ۔ باقی سیزن وغیرہ ہے تے ماشاءاللہ کاروبار اچھا ہوسی ہے۔ الحمدللہ، ثم الحمدللہ۔ چیزاں وغیرہ کیڑی جگہ سو تساں چانے ہو؟ پنڈی، پشاور، گوجرانوالہ۔ ٹھیک ہے۔ لاہور۔ بالکل، تو کافی کاجو تکے اس نے بڑے آنے ریٹ ہائی ہوئے ہوئے نے۔ خاص کر نیزہ۔ انہاں دناں چ ریٹ ہائی، زیادہ زیادہ اس نے ہائی کیڑی چیز ہے اس نے جو مطلب؟ چلغوزہ۔ چلغوزہ، ہاں بالکل، چلغوزے نا سنیا۔ اساں اپنی زبان وچ نیزہ۔ پچھلے سال 6400 بیچیا، اس سال 8000۔ واہ یار، یہ بہت ڈفرنس ہے نا جی، 6400 کی نہیں تے 8 سال تک۔ چلو جی، یہ بھی آنے کی تبدیلی ہے۔ تے ٹھیک ہے، بہت مہربانی جناب، شکریہ۔ مین چوک نے اندر اور ساڑے بھائی عدنان صاحب اور جناب اتھے موجود ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عدنان صاحب ہوراں نی وی دکان اس ٹائم اوپن سی۔ تے عدنان صاحب، کیا ناں ہے تساں نی دکان نا؟ اپر مارسو۔ سر، کاروان بیکری۔ ذرا ہمی تے بولسو، ہمی سمجھنے اچی تے ذرا بولسو تاکہ مائک کاروان تک۔ بیکری، کاروان بیکری۔ ماشاءاللہ جی، کاروان سویٹ بیکرز ہی ہے۔ کتنا عرصے سے تساں نی موجود ہے اتھے دکان؟ اے جناب، این کوئی 10 سال تو اے اساں ورک کرنے پے۔ ماشاءاللہ جی، عدنان صاحب 10 سال نا عرصہ ہوئی گیا موجود ہے۔ تے اے مٹھیاں وغیرہ بننی کس چیزا نی ہے؟ اے سر، میدہ، چینی، بیسن، گھیو، یہ ساریاں چیزاں نا مرکب ہے۔ زبردست جناب خان صاحب، ماشاءاللہ جی، تکو ایک میدے سو ایک مختلف ٹیسٹ دینے۔ تے اے جناب عدنان صاحب ہوراں نا ہی آ سارا سسٹم۔ تے بہت مہربانی جناب، تساں ٹائم دتا ہے۔ ماشاءاللہ، گجریلا بھی اس ٹائم موجود ہے سردیاں وچ۔ جناب، سردی نے موسم وچ بہت ہی اچھا، اس کا مطلب کہ ڈیمانڈ اس کی کافی ہے۔ جلیبی وغیرہ بھی۔ جلیبی، گاجر حلوہ، سویٹس، برفی۔ زبردست جی، انشاءاللہ جی، پھر ساڑے نال ملاقات ہوسی کدے۔ اللہ حافظ۔ تھینک یو۔ وچ جناب ماشاءاللہ پہلوان تکا شاپ، ساڑے پہلوان صاحب ہور، انہاں نا اصل ناں تے انہاں کول پتہ کرسی۔ ماشاءاللہ تکے فی الحال اتھے جاری ہے اور اس رات وچ جناب انہاں رونق شونق لائی وی اتھے اور انہاں کول پتہ کرنے۔ سجاد صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی پہلوان صاحب، اصل ناں کیا ہے تساں نا؟ شکیل۔ کیڑی جگہ سے جناب ہوراں تعلق ہے؟ میں اتھاں نا مقام پہاڑا نا۔ پہاڑ۔ ہجیرہ راولاکوٹ۔ ہجیرہ نے جناب چاچا ہور۔ ماشاءاللہ چاچا جی، کتنے عرصے سے کم جاری ہے تکیاں نا؟ یہ ہوئی ہے 15، 16 سال۔ اتھا ڈڈیال نے اندر؟ ڈڈیال۔ تے باقی کیسا کاروبار جائی رہیا ہے؟ ٹھیک ہے۔ رات کتنے بجے دکان کلوز کرنے ہو، جیڑا سسٹم ہے؟ 11 بجے تک۔ 11 بجے تک۔ اور کتنا گوشت ہونا ہے، کتنا کلو میکسیمم جیڑا ہے، ایوریج ہے؟ 15، 20 کلو۔ 15، 20 کلو ایک دن نا؟ ہاں، شامی شامی لانے ہو۔ شامی لانے ہو تے باقی دن نے ٹائم؟ کچھ نہیں۔ شام کتنے بجے ہونی ہے شروع کرنے ہو، کتنے بجے کلوز؟ 4 سے 11 تک۔ 4 بجے سو کنی تے 11 بجے تک۔ راشد صاحب، چاچا ہور ذرا صحیح کری دسو۔ تے ماشاءاللہ چاچے ہوراں نی صحت سو پتہ چلنا کہ تکے خوب چاچا ہور بھی نال نال ٹیسٹ لانے رہنے ہوسو۔ انشاءاللہ۔ آئیے گا تاں ماحول بننا ہے نا، نال چاچا ہور آپو ٹیسٹ لانے دا ہے سسٹم چلنا ہے۔ تے باقی یہ نیمبو شیمبو وغیرہ سارا اے تیار جیڑا گھر ہی کرنے ہو یا کہ اتھے اچھی تے باقاعدہ سسٹم شروع کرنے ہو؟ اتھے شروع کرنا۔ اتھے ہی شروع کرنے، تازہ مال ہے چاچے ہوراں نا۔ تے جناب چاچے ہوراں نال تعاون کرنا ہے اساں بالکل۔ اے جیڑا چوک ہے مقبول پلازہ، اس نے وچ چاچا ہور موجود ہے۔ تے ٹھیک ہے چاچا، بہت مہربانی تساں نی۔ اللہ حافظ۔ ناظرین، ہن موجود ہاں اساں مقبول بٹ مقبول بٹ شہید چوک، جیڑا اساں سفر شروع کیتا تھا یک طرفہ ٹریفک کولوں۔ تے فائنلی مقبول بٹ شہید چوک۔ حضرات، کیڑی کیڑی پلیس ہے اس راؤنڈ؟ تھوڑا وضاحت کرسو سجاد صاحب۔ ایریا اس سائیڈ، ساڑی رائٹ ہینڈ سائیڈ پر ہے جی مقبول بٹ شہید چوک۔ سب تو پہلے جناب چوک دسو، فوٹو مقبول بٹ صاحب ہوراں نا جیڑا کہ اتھے نمایاں دسنا ہے۔ انہاں نے نام پر یہ چوک ہے۔ بالکل، انہاں نے مقبول بٹ صاحب ہوراں نے نام پر یہ چوک ہے اور ماشاءاللہ فی الحال انڈر کنسٹرکشن ہے، نیا کم اس نے پر جاری ہے۔ کسے دن آئے ہاں، رات دن والے دن، تے پھر اس نا ویو تھوڑا نظر اچھسی ہے۔ ساڑے کھبے ہتھ سائیڈ پر اڈا سی، تے جیڑا ہن چینج ہوئی گیا، تے اے شفٹ ہوئی گیا پلاٹاں۔ بالکل، کچھ پلاٹاں گڈیاں نا اڈا جیڑا سی۔ جی ہاں، گڈیاں والا اڈا پلاٹاں ہوئی گیا، تے کچھ ہوئی گیا پی ایس او پمپا کول۔ بالکل ٹھیک ہے، تے اے جیڑیاں روڈ ہے، نیچے گلی ہے، او سامنے ہوٹل گلی۔ گلی ہے۔ ہوٹلاں والی گلی، نیچے جیڑی ہے، نال ہی نیشنل بینک ہے، اس نے بیک سائیڈ پر چغتائی بک ڈپو ہے۔ بالکل جی۔ تے بس ایہی ویڈیو سی۔ سجاد صاحب، تساں نا بھی بہت بہت شکریہ کہ تساں جناب اساں کی ٹائم دتا ہے۔ تے انشاءاللہ پھر کسا موقع ملیا تے تساں نال نئی ایک ویڈیو جناب کرساں۔ اللہ حافظ، بائے بائے۔